بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما اے وہدی چارگا ات گوادر سٹی نیوز ءَ۔ چاروکاں، اے وہدی ما موجود آں، اے ہما جاگہ ایں کہ ادا 60 روچ ءَ مولانا ہدایت الرحمان ءَ اے واہی چوک انت کہ ادا دھرنا داتا۔ ہما بنکی حقانی واسطہ ادا 60 روچ ءَ دھرنا دئیگ بیتگ اور مروچی ما گندگا انت کہ ادے مردم ہمے واہی چوک ءَ ما گندگا انت کہ دوبارہ آپ و لین ءِ واسطہ دھرنا دئیگا۔ ایشی ءَ ما گندگا اے ہستیں گوادر پورٹ روڈ ایں اور دومی جی ٹی اے راہ ایں اور ادا ادے جاہمنند کہ شادو بند وارڈ، گوتری وارڈ و اے دگہ وارڈانی مردم ادا ننداک دئیگا انت۔ تو آیانی گوشگ ہمیش انت کہ ماہی ءَ چہ برزیں کہ ادا مارا آپ دئیگ بیگا نہ اور دومی جاگہاں آپ شریں وڑیا دئیگ بیگا انت۔ تو آیاں گوں ایم پی ءَ، گوں ادارہاں، گوں ہمے مطالبہ کتگ کہ مئے نیما آپ ءَ زوت ءَ زوت یلہ کنگ بہ بی و جب تک مئے آپ یلہ کنگ نہ بیت، تاں وہدی ما اے نندانک جاہ ءَ نشتگ و نندانک دئیں۔ جی۔ ما نشتگ آپ ءِ واسطہ، ما اے بی مارا سمجھ آپ نیستیں۔ ما اے کسانیں کسانیں چکاں بزگاں، سمجھ مئے لوگ ءَ ہچ آپ نے، ما ہمے بے آپی ءَ چی نے، مئے نماز شتگاں، بے آپی ءَ مئے لوگ ءَ کنور نہ بیگئیں، مئے چکانی وانگ شتگاں، مدرسہ ءَ روگا نہ بے آپی ءَ چی۔ ما آ روچی مولانا ءِ واسطہ اتکگیں ہمے جاگہ کہ مولانا شی نشتہ بیتہ، ما ہمے جاگہ اتکگیں، ما شپ روچ مولانا ءِ کرا بیتگیں، مولانا ما ساتھ داتا۔ مرچی ایشی ہمے جاگہ پدا ایشی ما نشتگیں دھرنا کتا، ما نی بزگیں ما آپ ءِ واسطہ۔ مرچی ما دھرنا مہ کنیں، مارا آپ کس نہ داں۔ ما رویں دفتر ءَ، دفتر والا گوشن برو ءَ شمئے آپ پچیں۔ ما کائیں لوگ ءَ ٹانکی ءَ چاریں، ٹانکی مورا پر آپ ماننی۔ ما نی انچو بزگیں، ما پریشانیں، ما وتی پریشانی ءَ چی مرچی در اتکگیں، شی روڈ ءِ سرا ما نشتگیں۔ مئے مجبوری ہمیشی وجہ مارا آپ بدیے۔ ما نی پاد نیائیں، ما ہما شرطی نشتگیں تاکہ مئے لوگ ءَ آپ بہ بی۔ ما داں کہ شپ ءِ 11، 12 ما نشتگیں، مئے آپ ءَ راہ بدے۔ ما دفتر ءَ روگ ءَ دم برتا، ما انگو روگ ءَ، آپ ءِ جاگہ ءَ روگ ءَ، ما یکدم مجبوری ءَ چی مرچی اشی در اتکگیں، ما سمجھ اتکگیں، ادا نشتگیں۔ شادو بند ءِ مردمے ما اتکگیں، ادا نشتگیں، ما یکدم بزاں مجبوریں۔ آ آس روکا ورگ ءَ بل، مئے چک نی مدرسہ ءَ بھی روگ ءَ نہ، بے آپی ءَ چی۔ ما یکدم پریشانیں، ما نماز ءَ بھی سم نہ کنگ ءَ ایں۔ اے چونیں طریقہ ای؟ آ بھی مئے واسطہ غریبانی کہ یک ہیلپے بکنے، مارا آپی چیزی بدیت۔ ما نشتگیں، مجبوری حالت ءَ نشتگیں، مارا آپ نی، نہ مئے کشت و مئے کر مئے لوگاں، او گابا کپنی ءَ، ہر جاگی آپ دا مئے نیما نہ دا، نہ مئے ہمسایگانی میتگانی کہ برو پب بگریں بیاریں۔ ما چو واریں، مارا پٹی آپ نی، لین انچو نی، آپ انچو نی، ٹنکر ما غریب مردم زرت کت نہ کنیں۔ مئے لاپ سیر نہ بی، مئے ٹنکر کو وزیریں۔ نہ، نی مئے ہمے مجبوری، مئے نشتگی، مئے چو سڑکانی سر ویلی۔ ما پاد نہ، مرچی نشتگی تک شپ تک۔ مئے مسئلہ نی حل بی، انوشی آپ دے گئے، منی پاد کائیں۔ نہ مارا آپ ہستی، نہ مارا لین ہستی، نہ ما بیوئی مردمی، مئے دستاں بچہ شگر بیماری، ما آپ آرت کنیں، آنڈو چست کت کنیں، نہ ما چو بزگ پریشانی، مئے کسانی چکاشن، چپ واب نیستی مچھرانی گونا، نہ چو مکنتی، ماسی بزگی، ماسی ہبرا گوش بداری سیدھے سرا، ماسی یک بیوئی، ماسی نام بے نظیر، ماسی پیسہ ندیاں، قاتل۔ نا، آؤ، سجے ہبرا کنا، درسے ہبر۔ آپ مارا بدا۔ ما ہمے واڑ، ایشی گوتری واڑ، ایشا کسانی چکا۔ آؤ، ما گوتری واڑی، ہمنی چکا نماسگا اشتاتگا۔